بہتر ہے کہ شیروں کو سکھا دے رمِ آہو، باقی نہ رہے شیر کی شیری کا فسانہ۔ کرتے ہیں غلاموں کو غلامندی پہ رضامند، تاویلِ مسائل کو بناتے ہیں بہانہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ پیارے دوستو، میں تہاݙا پیارا دوست محمد ندیم رنگلا، تساں ݙیہدے پئے ساݙے YouTube channel voice for new era. جیویں کہ تہاکوں دوستو پتہ ہے، اساں روز ہک نویں ویڈیو دے نال، نویں پیغام دے نال آندے ہیں۔ اڄ دا ساݙا ویڈیو دا پیغام تے ساݙا ویڈیو دا جیڑھا عنوان ہے، او ہے نفسیاتی غلامی دے متعلق۔ نفسیاتی غلامی کیا ہے؟ ایندے اندر جیڑھے ویلے بندے مبتلا تھی ویندن، ولا کیا تھیندے؟ انہاں دے اتے علماء ہوں دور دے، حاکمیں دی سمجھائی ہوئی ڳالھ بات دا کوئی اثر کائنی پوندا، کیوں جو انہاں دی نفسیات غلام تھئے ہوئے ہن۔ تے ݙوجھے انہاں دے اتے جیڑھے بندے حاکم ہوندن، او وی سارے انہاں دے وچوں ہوندن۔ پرلے بندے بجائے کہ انہاں کوں غلامی کنے کڈھݨ دے، او ہتھوں انہاں کوں غلامی دے نال سمجھوتہ کرݨ دی ایہا ݙیندن، سمجھیندن بھئی ایندے نال سمجھوتہ کر گھنو۔ ایندے ہک ݙو مثالاں وی ہن، میں شاعری بیان کرینداں، اوں توں بعد انہاں دی مثالاں پیدا ݙسا ݙیسوں تہاکوں۔ شاعر بھی ہیں پیدا، علماء بھی، حکماء بھی، خالی نہیں قوموں کی غلامی کا زمانہ۔ مقصد ہے اللہ کے بندوں کا مگر ایک، ایک چیز ہے گو شرحِ معانی میں یگانہ۔ بہتر ہے کہ شیروں کو سکھا دے غمِ آہو، باقی نہ رہے شیر کی شیری کا فسانہ۔ کرتے ہیں غلاموں کو غلامندی پہ رضامند، تاویلِ مسائل کو بناتے ہیں بہانہ۔ جیویں کہ دوستو، تساں اے شاعری سݨی ہوسی۔ شاعر علامہ اقبال صاحب دے آکھݨ دا اے مقصد اے ہے جو جیڑھی قوم دے اندر نفسیات غلام تھی ونڄن نا، تے اوں توں بعد ہن انہاں دے اتے علماء، اتھوں دے پیدا تھیوݨ والے علماء، شاعر، انہاں دی آواز دا یا انہاں دی کہیں ڳالھ دا کوئی اثر کائنی تھیندا۔ انہاں دا بلا شک مقصد ہک ہووے، لیکن او وی خود ہی غلامی دے اندر مبتلا ہوندے، جیندی وجہ کنے پرلے بندے غلامی دے وچ مبتلا رہ ویندن، او ہوں کنے ٻاہر نہیں نکل سڳدے۔ جیڑھے کہ انہاں دے حاکم ہوندن، او انہاں کوں وقت دے نال، حالات دے نال سمجھوتہ کرݨ سکھلا ݙیندن۔ حالات دے خلاف ونڄݨ دی، مقصد ہے حالات دے نال لڑݨ دی کوئی ترغیب نہیں ݙیندے۔ مغلیہ دور دی آخری حکومتیں دے اندر جیڑھے انگریز ہن، او حاجیاں دے قافلیں دے اتے حملے کرݨ پئے ڳئے۔ ایندے اتے اساں ہک نویں ویڈیو بݨیسوں بھی، حاجی مکے دے رستے تے، علامہ اقبال صاحب دی ہک نظم ہے۔ اچھا، جیں ویلے او حاجیاں دے لٹیرے، انگریز لٹیرے حاجیاں دے قافلیں دے اتے حملے کرݨ پئے ڳئے، تے علماء دے، ہوں وقت دے علماء نے اے فتوے ݙے ݙتے بھی ہیں دور دے دوران حج کرݨ نہ کہ صرف جائز کائنی، ݙوجھا کہ گناہ ہے، بھی نہ ونڄو، کوئی ڳالھ نہیں، لٹیرے ہن، مار ݙیندے پئن، یہ وہ۔ حالانکہ انہاں کوں چاہیدا اے ہئی جو پرلے درس ݙیون، بھی ہیندے خلاف او لڑن، آواز اٹھاون، جو 7000 میل دا سفر کر تے انگریز اتھاں آئن لٹݨ واسطے آ سڳدن، یا اساں اپݨا سب توں جیڑھا مقدس فریضہ ہے، کیا ہوندی ادائیگی واسطے نہیں سے ونڄ سڳدے؟ ایویں ہک ݙوجھی مثال وی ہے جہاد واسطے، بھی جہاد ہے نا جیڑھا، او کرو، جائز ہے، لیکن جہاد کرݨ واسطے جہاد دا جیڑھا امام ہووے نا، اوندے او تمام شرطیں دے اتے پورا اتردا ہووے۔ لیکن اسلام دے اندر اے چیز کائنی بھی اگر امام دے اندر پوریاں شرطاں کائنی تے تساں جہاد ہی چھوڑ ݙیو۔ مقصد اے ہے جو امام کوں تمام شرطیں دے اتے پورا ہوݨا چاہیدا ہے۔ جہاد کوں نال نال جاری رکھو، شرطاں وی نال دے نال پوریاں تھیویں رہندیاں۔ تے اے ہے دوستو نفسیاتی غلامی، تے ایندے بارے ہک ساݙی نظم ہے۔ تے انشاءاللہ اڳلی ویڈیو دے نال ملسوں۔ تمام دوستاں دا شکریہ۔ السلام علیکم۔